سلام كم يغنيكم كبرات خاتلت أدو channel أبز channel اللي بدحن كوا مساكم لومي أبز وان زي عالم جود غير وازلو AI airdropات حدشت مزيهم لكم زم airdrop زيهم دمو استرجعوا كينهم رخيوهم لكم دم سلزي عزلكم مزيز لكم حدا دما كونكس airdrop بهار كونكس نمزع decentralized robotics نمهنا أذن 15 مليون دولار وفر رخيب الله من كسر 10 رخيب الله حج دما بوقعنا بوينت بروجرام جميرو له بوينت مسبساب مالت نتبتات مسبساب مالتي زي بروجكت زي نتقبارات روبوت زرقاقت verification layer بمفتار عالم physical infrastructure نزول عبي سقم يفتح له كابون العلقن اتنحنا نتصبه زلنا استراغة airdrop حجي كفت خوين الله لومي بزعباتني 15 مليون دولار وفي ربحن أبزي فيديو كم يكيركم واليت كونكت قورون عمامات فيخا كويست ويكا تاسكسات ودون تسرحون كم يكيركم نتبتاتكم بخميك تعوين بزرزر كاريوكمية بنسا زيرو كوست وزاي ويكا ديلي اكشن معالتاو زقبر سرح ديلي تشيك ان سلازي بدولار تخفالك تكونوا تدليهم زي عبي عدل تدليون تدليهم زي نعاهم يو كم اون كدمتي سناب شوت موسادو كتودو حدا بحدا كاريوكم يسنة يجزاكون القدمة أقدم منا بلو بحوان كتاتل airdrop كان الليش كلنا مجمرين نقوله معاتي كم تدخل لجزي أو جوجل كروم آتينا connects.world إن نصف مالتي connects.world زي مثلا مالتي رأيوا زي مثلا تلازي turning robot labor into chain liquidity إزول زي بروبرت سرحيو روبوت مالتيو كله عينت سرحو روبوتيو سلازي بدن برأيوه نايو علم ويب سايت زي ويب سايتهم يوز حد أبزلو مالتي بدن بتردقو مجمري عدمنا بسرح متاهم مالتيو so AI روبوتي زي so أوزين تاينا هنقبر بدن بتشك مقبار مالتيو تليجرام لو ما تحتي تليجرام تشيك نقبر سلازي اب تليجرام جوين نقبر كلنا تليجرامو اوريدي مسكفتنا مالتيو تليجرامو مزي يمثل ناتهم بوست زغورو مالت كونيكس اناونسمنت يزول سلازي تايو ابزي سرح زبل حتون تقريبكم لي حدا complete on chain أو chain سرحنا كاو chain off سرح يو quest اللو حتتات اللو سلازي الصم أفتوشت chainنا كاو chain وتا سرح يو سلازي تمبل خلاي verified action boostir point مالت verify بزغوركم وصري point هنا خيديو so أوزين سرح حتتات pointات مسوساوي task مسرح مالت تم task بتاعم قللتيهم سلازي تاسكينا نسرح مكنياتو liquidity سلاز هنا تأير أبزي connects quest today began with adventure يزبل سلازي توانا سرحهم زي سلاز هنا تو ويب سايتهم سيولا تحت زلهم مالتي تا connect ريوا بدن بغيركم so تكرسر بدن تعزوا مالتي سلازي نابتو ويب سايتهم آتي اللو أنا so ويب سايتهم ممكن أتي كلنا connects point program يزول مجمرة complete task تود نكازن earn connects you كاو ناو airdrop خد حلف مالتي سلازي زي من أنسرح زي ما بزلو تاسكتات بدن بنسرح مالتي so complete task نسرح لنا مجمرة كاو أصيلنا earn connects زبحاليو points نسبسب مالتيو تاسك مسودانا points airdrop نركب مالتي airdrop مالت تكون نا دولار غير بعد مجمرين نقول تاعي connect واليتنا connect نقبر إيثريمنا check نقبر ويقعد مرت مالتيو كا إيثريم جزء تفعله يلو so زدلهم متمرتخليكم أقدام أنا ميتا ماسك مريض لهم نا ميتا ماسك already تايز قبر زلو حز ميتا ماسك مالتي connect يقبر اللي زلو مالتي سلازي ميتا ماسك كونيكت يزولوزي من الوقت أقول له اسمكم ويكات والدكم لما تفضلوا لكم كونيكت لي لكم ويكات تحيز لهم مالتي زين ملسه كونفيرم يخولوزي كونفيرم تلو مالتي
ኮኔክት ስልኩም ኮንፊርም ትሉ ስለዚህ ሳይን እናትኩም له ባላንስ ዜሮ ይዘለኒ ኦሬዲ ምንም የለንም ታትረይዎ ባላንስ ዝብል ዜሮ ይዘለኒ ምንም ሓድሽ ስለዝኾነ ሀዚ ጅምረ ዘለኹ ማለት እዩ ካው ቦታ መጀመሪያ ዝኸይታ እዩ ትዊተር ኮኔክት ምግባር እዩ ካ ኤክስ ኮኔክት ይዝገብር ስለዚህ ኣብ ኤክስ ኮኔክት ይገብር ከለኹ ምስ ዘለን ኤክስ ኮኔክት ገይረ ይኸድ ማለት እዩ ሶ ትዘለን ኤክስ ኮኔክት ጎሮ ብትዘለኩም ጉግል ማረጽ ኢሜልኩም ገይርኩም ማለት እዩ ኮኔክት ጎሮ ሶ ኮኔክት ምስ ጎርኩም ኣብዚ ክመጸልኩም እዩ ሶ ትዊተር ታይትል ፎሎው ትልዎ ማለት እዩ አጽሉ ፎሎው ዝብል ኮኔክቱን ፎሎው ትልዎ ማለት እዩ ፎሎው ትልዎ ስለዚህ ጎቶ አካውንት ዘን ናብ ትዊተር ይወስደኩም በቀጥታ ናብ ትዊተር ምስከድኩም ኣብዚ ፎሎው ዝብልሎ ፎሎው ትልዎ ማለት እዩ بتعم قليل يكورات تخاتلتي أدو channel استي سبسكرايب زي جوركم سبسكرايب وركم حجزني حبيرنا نعبي قال يبون كم زي عينت حيزلهم كومنتسية سلزي أتبعني زي تردكم تعلق أو كومنت صحفوا لي سو كلام نولو مالتيو كلام إننا نولو زي من فلو مسؤول كلام نور تاسك أورد ودي لهم مالتيو تاسك ودنا سلزي خنا مالتيو ስለዚህ ታስክና ወዲና ለና ካውቀጽና ንخيድ ዲስኮርድ ጆይን ዘልዩ ኮኔክት ዲስኮርድ እንገብር ዲስኮርድ እንተ ዘይልኩም አካውንት ክትከፍቱ ለኩም ናይ ዲስኮርድ ግዴታ እዩ ስለዚህ ናብ ዲስኮርድ ዩዘርስ ደን ዘሎ አነ ሕዚ ናብትናተ ዲስኮርድ አካውንት ማለት እዩ ሶ ናብ ዲስኮርድ መስአተኹ ከምዚ ይኽመጸለይ ማለት እዩ ስለዚህ እንታይ ይክብል አውቶራይዝ ይክብሎ አውቶራይዝ ይለየለኹ ሶ አውቶራይዝ መስወልኩ So already Discord Seymour ዝብል ክመጸልኩም እዩ አካውንት ዘለኩም ማለት አካውንት ዘለኩም አካውንት ተር ስለዚህ accept invite ብሎ accept invite መስፈልኩም ኣብዚ ካ verify ዝብልሎ verify ብሎ ዘን verify መስፈልኩም ካ continue ብሎ እዚ continue ዝብልሎ መሊስኩም ካ continue ብሎ ማበል ኻላይ ማለት እዩ ዘን ኣብዚ ኣዘላ ተእቲዎን ዘን ቁጽርታት ማለት እዩ ሪኹም በደንብ ተእቲዎን so confirm ተገይርካና ሃይብለኩም ስለዚህ ኣም ትገብሩ መሊስኩም ማለት እዩ check ትገብሩዋ so ተሓልፉ ማለት እዩ ስለዚህ ተኻሊ ታስክና ጆይን ቴሌግራም ዝብልዩ ቴሌግራም ኢና ጆይን ንገብር ማለት እዩ ስለዚህ ጆይን ቴሌግራም ስለሆነ ቴሌግራምም አቲና ጆይን ንገብር ኣብ ቻናሎም ማለት እዩ ኣብ ቻናሎም አቲና ጆይን ንገብር ኦሬዲ እንተን ስለዘይውሉ ማለት እዩ ሶ ቴሌግራምም ክናአቲ ከለና ኦሬዲ ጆይን መስወልናዮ ያ አጋጣም ዝመጽ ዘሎ አነ በኮምፒውተር ስራሕ ስለዘለኹ ናይ ኮምፒውተር ናይ ላፕቶፕ ስለዝኾነ መቸግረን ዘሎ ስለዚህ ኤንዌይ ግን ጆይን ቴሌግራም ስለዚህ በሞባይል ተሰርሖ ዘለኹም በጣም ቀሊል እዩ ሞባይል በጣም ይዝቀለል ስለዚህ ወጣው ጆይን ትሎ ጆይን ኦሬዲ ስለዝኹም ካነ ምንም እንትን ዘብለ ነገር የለ ሓደ ግዜ አትየ ስለዝነበርኩ ካላይ ጆይን ጋር ስለዚህ ጽበይነ ማለት ስለዚህ ታየገብር ክሌም ይኽብሎ ማለት ክሌም ይለኝ ነው እዚያ already point خبن እዩ ማለት 10 point ተንሰብሰብ ኮንተንት ትክክለኛ point already ይሄን ሎ ማለት ቼክ ይገብርሎ በደንብ ሰሪሕም ካንኩ ዘይ ሰራሕም ካንኩ በደንብ ስለዚህ ቼክ ዝገብሮ ማለት ዘን ቀጽል እንታይ እዩ ዴይሊ ቼክ ኢን እዩ ማዓልታዊ ቼክ ኢን ትገብሩሉ እዚ ናይ ማዓልታዊ ስለዝኾነ ቼክ ኢን ትብልዎ ክሊክም ትገብሩ ስለዚህ ክሊክ ምስገርኩሞ ቼክ ኢን ሳክሲድ ይኩለኩም እዩ ስለዚህ ሳክሲድ ምግባርኩም አይትረስዑ ማለት እዩ ካው ቀጽልና ሳሚት ፖስት ዝብልሎ ሳብሚት ትዊተር ዴይሊ ፖስት ሳብሚት ብሎ ጌት ሪፈራል ዝብል ካሎ ሪፈራል ኩም ተወስዱ ማለት እዩ ስለዚህ ሪፈራል ኩም ኮሚት ወስዱ መጨረሻ ደንት ብሎ ማለት እዩ ስለዚህ ኩራታተል ያዶ ቻናል እዚ ኤርድሮፕ ዚ ሓድሽ እዩ ስለዚህ ሕዚ ላውንች ተገይሩሎ ቀረባ ኦልሞስት ደርጋ ወርሕ ይገይሩንዮ ናብ 21,000 ፎሎወር ለዎ ስለዚህ በደንብ ተዓዘው ማለት እዩ በደንብ ራይዎ ኢንተራብዚ ፖስት ገብሩ ታፖስት ገርኩም ያኹም ተቲዋ ማለት እዩ ስለዚህ ኮኔክት
ኮኔክት ገርኩም እንታለን ኮኔክት ከምዚ ስራሕ በቃ እዚአን ካሊ ምንም ስራሕ ስለዚ ይብሉ እዚ እዩ ቀሊል እዩ ማዓልታዊ አቲኻ ተንዘለው ሕቶታት ምምላስ ስለዝኾነ ብዙሕ ዝኸብድ ነገር ይውልን ስለዚ ብደንቢ ተኻተሉ ንኻሊ ክባጻሕ ሼር ኮሜንት ጽሐፉለይ ሰብስክራይብ ምግባር ግን ፕሊስ ሰይትርስዑ መብዛሕትኦም ሰብስክራይብ ዘይገበርኩም ኢኹም ትርኢ ዘለኹም እስቲ ሓግዙኒ ሰብስክራይብ ምግባር ንዓኹም ምንም ኣይኮነትን ስለዚ ካልኦት ኤርድሮፓት እውን ክለቀልኩም እየ ንዓኹም ክጠቕሙ እዮም ዝብሎ ማለት ሓጸርቲ ዝኾኑ ቀለልቲ ዝኾኑ ምንም ወጻእታት ዘይብሎ ማለት እዩ ስለዚ ተቐጺላ ዘላ ቪድዮ ተመልከቱ ወይ ከዓ ረኣዩ እምበር ነዚ ቪድዮ ክሳብ መወዳእታ ስለዝተኸታተልኩም ይቕኒየለይ እዚ ናይ ኮኔክስ ኤርድሮፕ ጽቡቕ ዕድል ስለዝኾነ ግዜ ከይወሰድኩም ሕጂ ጀምርዎ ዝኾነ ሕቶ ወይ ዘይተረዳእኩም ነገር እንታልዩ ኣብ ኮሜንት ጽሐፉለይ ክምልሰልኩም እየ እዛ ቪድዮ ጠቃሚት ኮይና እንተረኺብኩማ ድማ ላይክ ምግባርን ነዚ ቻነል ሰብስክራይብ ምግባርን ኣይትርስዑ ኣብ ዝቕጽል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ ቻው دحنكم إذا كانت ቪዲዮታት ስለጠቅማኩም ተመልከቱን